گنوکی ساچ کاں دنیا۔ نبشتہ کار ازگر زہیر۔ ارمان اوست ءَ سھبی ملہیں گوربام ءَ گونی بڈ ءَ ات ءُ دیم پہ زر ءَ روگ ءَ ات۔ وھدے کہ آ تیاب ءَ سر بوت، داں اے دیم ءُ آ دیم ءَ چارت ئے ءُ پدا وتی بڈ ءِ گونی ئے زر ءِ چولانی امبازاں چگل دات ءُ داں ہما وھد ءَ اودا گوں ارمانیں دلے اوشتات ءُ زرے چارت، داں کہ روچ ءَ ٹک دات۔ ارمان چونائی ءَ بازار ءَ پہ گنوکی ءَ نام ءُ دپ ات۔ مردماں آ گنوک ءِ داد ءُ سوگات داتگ ات۔ سہبی کہ دوشک چہ مسیت ءَ واتر پیداک ات، گڑا آئی ءَ سہب ءِ سرا مہلہ ارمان اوست دیستگ ات کہ آئی ءَ گونی یے بڈ ءَ کتگ ءُ دیم پہ زر ءَ روگ ءَ بوتگ۔ گڑا آئی ءَ نہ چشت ءُ نہ کہ کلت، بلکیں تچک ءَ تچک تھانہ ءَ شت ءُ آئی ءَ رپورٹ دات ئے کہ دوشی ارمان اوست ءَ مردمے کشتگ ءُ سہبی مہلہ گونی ئے کتگ ءُ دریا ءَ برتگ ءُ چگل ئے داتگ۔ سپاہیاں آ گپت ءُ تھانہ ءَ آورت ءُ بند کت۔ آ جست ءُ پد بنا کت۔ بلے آ حیران ات کہ منی گناہ چی انت؟ من وَ کس نہ کشتگ۔ اے چونیں بہتامے کہ منی سرا جنگ بوہگا انت؟ آئی ءَ گوں لٹاں مان بندگ ءَ لگتاں۔ ارمان حیران ات کہ اے چے ویلے کہ منا اشاں گپتگ ءُ مپت ہدا گوں لٹاں مان بستگ۔ سپاہیاں آ جت ءُ جست کت کہ بگوش، تو کئے کشتگ؟ بلے ارمان حیران ءُ پریشان ات کہ آئی ءَ کس نہ کشتگ۔ آئی ءَ وتی زند ءَ مورے نہ کشتگ، مزارے چون کشت کن؟ ارمان ءَ پریات کت ءُ گوشت، من کس نہ کشتگ۔ بلے سپاہیاں آئی ءِ اے گپ ہچ وڑا نہ منتاں ءُ گوشت کہ تئی بازار ءِ مردماں مارا اے ہال داتگ کہ تو مردمے کشتگ۔ ما پمیشکا ترا گپتگ، بلے تو انچو لٹ ءَ ابید ہوں منگا نئے۔ منی بازار ءِ مردم نوں پہکا گنوکاں۔ ارمان ءَ گوں درداں ناران ءَ سپاہی پسو داتاں۔ سپاہیاں وتی تھانہ دار ہال دات کہ اے مرد ہچ وڑا منگا نہ انت، نوں ایشی ءِ شور چی انت؟ گڑا تھانہ دار ءَ وتی سپاہی حکم داتاں کہ آئی ءَ منی دیما بیاریت۔ ارمان اوست گوں زمزیلاں تھانہ دار ءِ دیما آرگ بوت۔ تھانہ دار ءَ گوں آئی ءَ گوشت کہ تو پرچا نہ منئے؟ اگاں تو نہ منئے، ترا مستریں سزا دیگ بیت۔ مئے گورا منائینگ ءِ ہاترا وڑ وڑیں رپک ءُ ہنر استاں۔ پمیشکا من ترا ہرچ جستے کناں، راست ءُ تچکی ءَ پسواں بدے۔ تھانہ دار ءَ اولی جست اے کت کہ ترا سہبی مہلہ گونی یے بڈا بوتگ ءُ تو آ دریا ءَ برتگ ءُ چگل داتگ؟ ارمان اوست ءَ پسو دات کہ ہئو، من ءَ گونی یے بڈا بوتگ ءُ من آ دریا ءَ برتگ ءُ چگل داتگ۔ تھانہ دار چہ وتی سوبمندی ءَ آدگہ سپاہیاں ہبر دیگ ءَ لگت کہ چون نہ منیت؟ ہمے نہ ایں مرد منگا انت؟ شما مپت ہدا انچو لٹ ءُ کٹ کتگ، شما درست نالائک ات۔ اگاں شما جست ءُ پرس ءِ وڑ ءُ ڈول بزانتیں، گڑا شما درست منی ڈولیں تھانہ دار بوتگ ات ئے۔ بچار، من چون دمان ءَ مرد منینت۔ شر، تو نوں من ءَ اے بگوش کہ آ گونی ءِ توکا بندیں جون کئی بوتگ کہ تو کشتگ ءُ دریا ءَ چگل داتگ؟ تھانہ دار ءَ وتی دیم چہ سپاہیانی نیمگ ءَ چکرینت ءُ پدا گوں ارمان ءَ دیم پہ دیم بوت ءُ آ جستے کت۔ ارمان اوست ءِ صبر ماں سرا شت ءُ آئی ءَ گوشت کہ تئی اے سپاہیاں من ءَ مپت ہدا انچو لٹ داتگ۔ من اے لٹانی جستاں چہ کیا بگراں؟ تھانہ دار زہر ءَ زہر پاد اتک ءُ آئی ءِ سرا وتی چمے در گڑیتنت ءُ گوشتی، تو مردم کشئے ءُ انگت ءَ اچ ما لٹانی جست ءَ گرگ لوٹئے؟ آئی ءَ گوشت، ہئو، پرچا کہ من دگہ ڈنی مردم کس نہ کشتگ، بلکیں وتی اندر ءِ ہما بے سوبیں ساچکار کشتگ کہ تاں عمرے ءَ گوں من ءَ ہمراہ بوتگ، بلے گوں من دگائے کتگ ءُ من ءَ ہچ سوبے نہ داتگ۔ اے بڈ ءِ گونی کہ من دریا ءَ چگل داتگ، آ درست نبشتگیں کاگد بوتگاں۔ ہئو، منی زند ءِ بے سوب ءُ بے کیلویں ہما ساچشتانی کاگد۔